والحق ازرف سيدي ربي سبحانه وتعالى تالس الشيء اكس هكا. ماذا بين نبدو نساوي يوت يوت نبدو سمزواروت دا شو تيكتي دا شو المعنى الزكاة ناديش كاس نسميه الصدقة نا العشور نا حتى القرآن تدات تيكوال سوال الزكاة تيكوال سوال الصدقة تيكوال سوال النفقة. ماذا بينا تذكر في الأسد باش يتمثلنا وتغيمنا راه كان الفلو يا قالت الزين ومن بعد كاينو الحصارة والمشايخ ناخذ مال الواجب نسن وغير تفك النار الحقيقة تمثلتك. بارك الله فيك الحاج. أعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم والصلاة والسلام على أشرف المرسلين محمد صلى الله عليه وسلم. نصح الحاج ثمزورث نكوني نزرى بلي ميدي ساسن كرا يعني يقول كاين ينسلمن منقان نكوني الهجري سيرتو دي مناظرنا القبائل سفوغن العشور نكوني نسميس العشور الزكاة تاعي أتعشرض يعني أتسفوض لما أنا هكا لان كرا فهمن بلي العشورة كي صدقة ذنية ذنية دونك صدق أين توالض أين تنويض تخدمض الواجبينيك فاش تاكي وكيد نقص تموسني غير المعنى ماشي الدنيا ديال يسال قوال ربي سبحانه بلي ربي دابور يفكد كرا لايات عند الامر يفكد الامر صافي دير ماشي السنة تاكي تمزوروت خاطر وكي ثوث لا تاكي تعرف الا قد يوني سميت باش يفهم بلي الامر يفيد الوجوب. ربي مديني واقيموا الصلاة واتوا الزكاة ماشي ما تبغي ما تبغي ربي ديني فلينفق هذه سوف ربي وين يبغى الذين ينفقون ذينا اتدو الزكاة العشرة كي الواجب اتنو تدو صدقه ذينا خطر شملت ما هي النفقة en général donc دوني السين اما الصدقة اما العشور العشور تسد الايه spéciale pour ça عند ربي قال واقيموا الصلاة واتوا الزكاة اتوا الزكاة كي المعنى ينس سفغن سين ربي donc ذاكي c'est c'est un ordre ذاكي ربي سبحانه. donc الا كاين d'abord الا قد يفهم خاطر نكون دائما نقدر مسنوى غادي يني نمشي نفهم القران ماشي ميدو سيونا كايني non صحيح يعني صحة ولا اذا دريتي ربي كلا اللايات انما الصدقات للفقراء والمساكين وابن السبيل والمؤلف ولكن لا والذي لا الحاج الصدقات الالف واللام وقد نعطيك تعرف تسد الالف واللام معرفة المعنى يعني c'est précis وكان يدو سكان صدقه بلا الالف واللام اسيلي سينا كيدن لنا صدقه دم شوية لا ذاكي justement سا الالف واللام المعنى ينس الزكاة. d'ailleurs c'est pour ça قالنا الاصناف 8 من الزكاة دي سورة التوبة فاش تجي لقى نزغ d'abord بلي ربي سبحانه يهضر في الزكاة تاعي سيسميس سيسميس ونفيو شبيح اكدت في الناس مدينة بني الاسلام على 5 شهادة أن لا إله إلا الله وإقام الصلاة وإيتاء الزكاة. اسمها سنفيو شبيح أم كيسمى ربي إيتاء الزكاة العشورة كي ساعة يسمى اسم الزكاة إن واجب الدين الإسلامي وزميلات صفوض سيتي جدا 5 بعد الإيمان صار ربي سبحانه وكذا فيو شبيح أتزال تيجي تي السناث أتزكي لا تصفر العشورة أم كي دينا ربي الحساب دي صفر نفيو شبيح ذاك دايور إلا قد نبه يتمثل الحج وإن كان الشيون كان entre parenthèses ادنيني بلي عطاسي كيقارن بلي كان هو كان يعني ديالنا القران وكاع كي دي فانتورا اما ينوثناكي الحوايج راه الاحاديث كي البخاري مسلم كذا عطاس سير بوعينا كي تي جديدين تيما ينوثين ام كنسكي la question امي اشحال عندي دي عندي دي الاحاديث النبي صلى الله عليه وسلم يحدد اشحال بعد نوال ربما الغرس donc وزمير تزافوز تزكي تحجر ولا وزمير دار تاكي يعني تمثلت النظام ربما دنوالي باش ندرس ان شاء الله هنا الاساتذة النظام لما نفاد مني بلي الزكاة تاكي اسمها ربي الزكاة خاطر ساعة سين المعون المعنى مزوارو ما تزكي اتسيز ديكال الزكاة تزكي اتكسر اين لا نالا اين لا قال هذه داخل سعر 100 مليون الا قد سوف par exemple ديني 2 مليون دني 6 مليون ونص اتزيز ديكال إذري منيك قد أفلح من زكاها أفتن في سيد ربي ناد أزكى أتيشكمل الجنة وين يجني وكلين ندير donc ادي سيزدي ايمانيس ذاك سيزدي إذريمان إذريمان. افاك اسميس ربي الزكاة تاكي تمزورت اسميس الزكاة زكاة زكاة دي لغة ثلاث تعرف خاطر ينرنا زكاة يزكو معناها اي نرني المعنى سرنا البركة قدري منني إذا منك قيما لان 100 مليون كسر 6 مليون النفس وغالن يعني نقصن شوية ولكن ربي نقصنا لا خاطر البركة يثرنا donc ذاكي سين المعوني تبوي. اما الصدقة تسد من الصدق الصدق تيدت اسمها ربي كذلك الصدقة خاطر وين يسعن الايمان ادي سوفون اين يبغى ربي سبحانه ماشي يبغى نسى انا ربي كزران اشحال يسعى الايمان الحاج واقع نسقسي n'importe quel محسن يون يسعى يعني ذي نزرع شحال يسعى exact ونزرع راه الحاج يون انا ربي كزران donc الزكاة كاين اسمها donc ربي صدقه نندي مسنوني مقرحا يسد من الصدق تيدت تيدت وين يسوفا تيدت اين يسوفا donc وين يسعى الايمان الصح ادي سوفا اين الى قل الصحابة بلنا واش تاقي مستحيل تفضل يوني يفر يتغوصا يوكل يتسفوا او وين نتفل المنافقين. اما الصحابة exact يسوفون بل توالي exact شحال يوكل هذين المؤمنين الصادقين وقدر ربي سبحانه ذو قد المعوني الكلي. اما النفقة ربي ذكرت الايه 13 تمزورث كل ايه يدوسان ديال البقرة بعد الفاتحة يهضر ربي الف لام ميم ذلك الكتاب لا ريب فيه ومما رزقناهم ينفقون. بدا في المؤمنين ينفقون في السراء والضراء والكاظمين الغيظ والعفو يهضر في الصفة وانفقوا مما رزقناكم وانفقوا مما رزقناكم. النفقة c'est en général يتدو داخليس الزكاة العشور ويتدو داخليس الصدقة دوك المعوني يسير باش نفهم كيعرف ربي ثلاث شوين يسردن راه سقسي وسين يسقسى ديك مثلا فريد إن شو الحكم الزكاة شو أمك حسب ما كان توجب وتوجيب هذا السنة أنا كان كذا العادة أنا نصح ثورة الحديث ذو ناوكث ندودر ذكرى يمسلاين ووال ربي سبحانه أنت ربي c'est strict الآية واضحة الحديث واضح بلي ذي الواجب ذي الفرض أتسفغض الزكاة العشوراكي يونو فريد ذوك سكاس ما ذي دريمن بعد نوال ربما غورس ما إلا ذين القاعة كل ما تسفغ القاعة الغلة أتسفغض ما إلا سيني فردان سيني فردان سكاس ما ذي المال أتحسفض يونو فريد ذوك سكاس ما إلا بظن أشحال وكتسفغض أتسفغض ما إلا سار الشروط donc ذي الواجب ذي الفرض سي الآية سي الحديث الآية واحد حوالي ريموس ناون عدت 30 آية صريحة واضحة زمنت زمت المعنى ينس قطعية الواجب قطعية الدلالة يعني ثلاث العلماء الفصول قطعية الدلالة والثبوت قطع ثبوت ثاني فانا خطا ذو الله سبحانه ولكن من حيث يعني المعنى فهي قطعية الدلالة ولا شو كلي الخلاف يعني مسنون بلي كلا قد صفات الزكاة تاكي العشرة الحق حق الفقراء المغفان المساكين الأبناء السبيل التصفات ماشي ذيلي ذيل بياض ذي الواجب. الحديث واضح بني الاسلام على خمس والنبي صلى الله عليه وسلم يجعل وين يجي زكاة يعني تسوفو غانا يومنا سيسي كفر صاحبي سبحانه انا ابو بكر الصديق سميتو سيدي زمان ينس الناس وانت كان العشر الناس والله لا اقاتلن من فرق بين الصلاة والزكاة ذاك المعنى ينسى نفهم مليح خاطر الحديث من فرق ماشي وين تفكنا ويزرع وين يزران بلي كذا الواجب يفا اذير en cause شران الايات ماشي كلا عطسنا الايات عندها عشرات الايات يفا دينو لا قرا الزكاة دوكا دغليت 30 ايه معناها يسكسر ذاك واحد الحزب ناقصين الحزب ديال القران الكريم وذاك اللي كنت ساكتين النبي صلى الله عليه وسلم مادام يبلع في ربي وانت كاره voilà اش برك يبين زاد بلي ذاك حق تنزع من الاغنياء امشي دينا النبي صلى الله عليه وسلم وترد للفقراء على الفقراء الناس وقي ماشي دايله ننفي وشبيح وقي دايله للفقراء ذي مغفان ذي المساكين وجال ذي غوجين وراء تروح العشوراك donc تاكي يعني الجواب فاش تاكي ذي الواجب وين تيجي الحاج بعد نوال ربما الغرس يعني ساعة الإثم ساعة العثب ربي سبحانه يوم القيامة وين يسوفون على العشور. هنا ضد الحديث المشهور بني الإسلام على 50 واضحة صريحة إيتاء الزكاة اللي هو الأركان ركن من الركن الثالث. وجدت في كما سي فريد ديما يسقسي يسقسي واش ينس هناك الحكمة ينس المعنى ينس تيكتينس شو يوش اما كان يوش يسيدي الشرع ربي يسيدي كشمي الشرعيت الزكاة عطس المعاني عطس صح ادفد افكار افكار تخاطر لان كريم مسلمين يكتب تكتب في الحكمة تكتب الحكمة يعني افيغا خاطر c'est pas un impôt باش نفهم ماشي الضريبة ماشي خرج ماشي الغرامة ماشي الغرامة تفكر كتشيني نيف هذا لو كيقال كيسوف على صح يا يسوف على les impôts خلاص وين يسوف نيفو تاكي ماشي نيفو تاكي انا نهضر في الايمان شفت الخطر تاكي توفت الخطر c'est الايمان فرحان mais تفكر الفقير mais donc ça عطاس l'essence mais لا روح l'essence كي الكلي صفات بلا النية لا شو كل حاجة تقيمها وكل حكمه افاش كي مسنون الحكمة تمزوج تم قال باش تيرا دين سلم ولكن من عندنا باش تيرا دين سلم la première هناك باش كتيرا دين سلم من معلوم الدين بالضرورة معلوم الدين بالضرورة باش ربك يقبل بليك الطائفة اللي نسلمن اتسوفها تاقي الحكمة تمزورت خاطر كي ذن فيو شبيح دينا بني الاسلام على خمس ذن تا قالاني سلمن اذيلين ادخل من ام تظلي تتيني ولا في غزل اسنين دابور باش تيرا دين سلم سي سا خاطر ما يوان ديك شنو الاسلام سي تظل هذا سيني كما كاكلني وتظل اسنين واحد تشوفهم امكن يخدم الصحابة راح ود النية إوا كانت تقرب ربي أذكر ذي سميس أددر ذي سميس أتدعو وزمرات كما ذاك كان وكي ذي نسلم المعنى نسلم كالعبادات أديفانين بليك ثم نص ربي لمن إصحان ولا ما تغلط معليش نكون دائما نقارن أغلب معليش mais الأركان كي لقديلين العبد أي لي دين سلم تاكي تمزول باش تيا دين سلم إلا قد تخدم أم الزليت أم الزكاة أم رمضان أم تاكي يوث تيسناث يوكل نتزق لينا أذن إذري من حيث البركة عطر اش من معنى البركة الحاج البركة بخامش البركة قدريمنيش البركة اللي دريينش يوكن ربي اكس الهلاك اكس الهلاك الا يقول الحديث حصنوا اموالكم بالزكاة وداووا مرضاكم بالصدقة ولكن هذا ايه واضحة اكي قار يوكن ولاش ولا كيكون يدريمنيش يوكن يبارك زكي يوكن ربي يصفى الهلاك أنو صدق النافلة أنو نافلة ولكن الحج الحكمة أجي قار يوكن يصب البركة يوكن نروح لكن يغفلان يوكن الهلاكات يكسر بي صفهم ودايور إلى الحديث نيدي قرأ الرسول المقار ما منعوا يعني الناس زكاة أموالهم إلا منعوا القطر من السماء ربي ذيك ولولا البهائم لم يمطروا لم يمطروا هذه قارو كانوا والصفو مرة العشورة دي اثانو لا غفور تكسر بس سي القاع donc المعنى بلي كل قاع نشارك نكون هو كنو تيلي على البركة ان ربي سبحانه donc البركة تسد ما نشوف الزكاة ما نشوف العشور ما نرنو الصدقة امر والثلاثة la société تورا ولكن مليح نكون العبادة الحاج وكي c'est remarqué ديننا فا il est fort ديننا نومن سيس صح خاطر il est relié le premier اوك ربي الايمان يصحان le deuxième اوك ديماني هذا النون البركة والثلاثة اوك دي مثلا المجتمع la société انصو ثورة المغذوني انقرف الغرس اسيني تجد الصدقة وقد الحقي اتفرج شو تشوف اشو عندها الدواء donc c'est ال côté ني ايوا كنت تكون انا ندري منيو خاطر السكة صدقه السكة الزكاة يوم ثورة الحاج كش السكة صد ادي ياكل مستحيل هذه حزه هذه حزه بس وكي لها لا زيلهان وكونطا سيني ميلا اك عسى غير مني كنت وراه يزرا خاطر اسمي مدن صفونا على الزكاة صفونا على عشور سكنا صدقه صفو ومنقر مدن تكرا اتكرن la société تفسد فاش تلاقي كل كي قال لك وكل البركة ما نوار اول ربي سبحانه اين يرنون واش تلاقي تبورت من الجنة الحاج وقد الحديث النبي صلى الله عليه وسلم ايها الناس اطعموا الطعام وافشوا السلام وصلوا الارحام وصلوا بالليل والناس نيام تدخلوا الجنة بسلام ما تبغاتكش من الجنة صفحتي من ربي سبحانه وقينا الرسول سميكشم المدينة دائما نتعوديتي يوكن دنوري امكن فيوش بيح ميكشم كان المدينة سنقا صفحتي من ربي سبحانه افكمي مغفان ظلم ذكير ظلم دوي دوني تيلين اتشكشم من الجنة الجنة تواش س الاعمال ماشي س المظاهر ماشي زيني ديفان ذين يعني ثم من الصح تخدم تصل الاخلاص وقيت تبورت ار تسلثة نفس 4 5 الحكمة النظام أتشكر ربي سبحانه إذري من شكر لله أنا كتشكر اتشكر سيمانيك اتشكر دريمن اذا ما سوف شكر نعمه. ولئن شكرتم لازيدنكم. ربي قال ما الا سوف يدير منك تفكير او ندير نكوني الخزاين ربي قالك الخزاين ربي والكفون القبائل قارناك انت الرزاق الخزاين والكفون. فين تلاقي يون هذه سوف يوكن يشكر ربي سبحانه يوكن ربي يبارك في قدري منيس يوكن ربي ديالو ذي الحكم الكلي تكالاكي ذي الفايدة الكلي. العشرة قالت السفر امشي يدوس هذه الايات الاحاديث يوكن ربي سبحانه اغديانو ان شاء الله. اسقسي ستون يعني يتعذر ويقيد الزوار ذاك كان ثورة اشو دي تهكي سيدي ربي سبحانه وتعالى ما كان العقوبة يوني يعصان ويستعرفك هذا زوار ذاك تكويل المصيبة العقوبة تلحقك الدنيا. تشكي هذا عصور اتصل القوم هذا عصور شوفونا العشور داني دي شارع وش عندي مدينة. ومنع قوم زكاة أموالهم إلا منعوا القطرة من السماء ولولا البهائم لم يمطروا. معناها القوم كيش كاملين فيها الراي اتصل القوم هذا سيدي ربي ادش كاع العقوبة حتى تشح يقني غادي يشح هناك ماشي دراش دراش البهائم كذي مغارن البركة اتوحر من رحمه ربي يتولد افاكي ماذا بها تكمرض قوياكي يعني العقوبة وقيون كذا يعني نظرتنا ماذا جمال صح الحاج يونفريد لا سلا كي درت كي شالو لما قالنا كيشوف الحديث كي بود الحديث ني دايون ميلو تكرا الزكاة زدي فكر ربي زلم انك وكي ماشي الحديث كي وقلت حرا الحديث انا حلايا هذا القران ذا ربي سبحانه لا واحد سنة ثلاث ايات عند ربي قارد يسال عتاب وين ويسفونا العشر ثم هو ويل للمشركين الذين لا يؤتون الزكاة. مثلا ربي قال الويل هذا العتاب وين يسفونها العشر. تلقى الآية واضحة. الآية النظام التي واضحة كل وضوح والذين يكنزون الذهب والفضة ولا ينفقونها في سبيل الله فبشرهم بعذاب أليم يوم يحمى عليها في نار جهنم فتكوى بها جباههم وجنوبهم وظهورهم. سنين يا ربي هذا ما كنزتم لأنفسكم فذوقوا ما كنتم تكنزون. ربي سبحانه يوم القيامة يمكن الصف غبار خاطر الا خاطر الصف غبار يعني 100 مليون تجي تنكني عندها سكوا سين ثلاثة ينك تايلاك الا عمر صفات في اللسن يغال ذي الكنز ربي سبحانه ذي الكنز خاطر تويا صفات تجي تاكني سكوا 3 4 5 الصفات ربي تفكي يمغفان ربي سبحانه اثني ديال c'est des pièces اما دينا ذكرى يعني اما دينا 20 دولار اكاكي les pièces وكتني ديال في غالبا العلماء يوكن ديال اللي حتى المقام chaque pièce اكي عند برابيسيس اندا انك غونيس اكي صرغانيريك اكي صار تكون عروريك ايديسيك ايغالنيس يعني في غار خاطر وكذا كي ديري من قلنا normalement اروحن اري مغفان ولكن مادام كتشيني والصفة ضرا يوم القيامة ربك يعتبر تجد الايه واضحة وصريحة. الايه النظام اتصل الايه النظام عند ربي سبحانه يقارب بلي كي قد صفرهم العشرة كي نغلا العثاب donc مانع الزكاة تاعي هذيك المسنون يسعى العثاب فلاس خاطر الواجب ذا الفرض كل يا لا امذا يجي الفرض يسعى العثاب فلاس الحاج وقد ربي سبحانه يتوعدن بلي سلعة العثاب باقي ما إلا يوسف غرا العشور ما إلا يفكر الحق إي مغفان نغ يهوجيلان نغ إلى غير ذلك يعني واضحة الآية صريحة. يعني التلحق الدعوسو يدي داني الحديث من فيزازو دينا سيدي ربي صليت سين الملائكات إيوني تصديقا سيني اللهم اعطي منفقا خلفا إيوني تصدقنا اللهم اعطي ممسكا تلفا. بارك الله معناه يا تصعود الدعوة الخير التفاريك تربحها نا تصعود الدعوة التفاريك تخسر يا لك تشيع يصور دينا ذاك التجربة ونسفغنا العشرة يتمثل تسنى سنين الدعوسو باللي اين يصرف اي سفر كني تفس الخطر يعني يسعوا الملائكة تسخن الدعوة الخير اذن اذيفا المصيفه يكمانيس كوراويس شينيس يا ناس بلا المزية ارنويس داوسو الملكة كي قال اللهم اعطي مسكن تلفا. ثاني لا الحاج قبل كان نعدي ولا يحسبن الذين يبخلون بما اتاهم الله يعني هذا يحسب وين يعني يتشحون يسفوا غالا يعني كني خير يعني باش تنقص نانا يعني من الانسان بما اتاهم الله من فضله هو خير له بل هو شر له. ربي قال الشر الشر يسعى ماشي للخير. donc الايه تتصب وجهين. يعني كان الشيخ عبد الرحمن سقسين قالوا مثلا دائما فريد ثم طاقي الجزائر قيمت واحد 3 دقائق في الشروط الزكاة كاس المغاولة ماشي كويس ولكن اهم شروط تنزول نقد يسلم خاطر كي النقد يمنسس ما تعطي تزال ثم تزالي طلبت تقبل ما توزون ماضى ثم نض الصوم مني بالكذا ربي اللي فرض خاطر ثورة الزكاة خاصهم بلي الركن فادينا الحاج يبدل الوقت نديون يلو اون كوز شني رمضان كل يوم بك توالد كل سبت لا هكا نكوني داريس ولكن كوني نؤمن صح خاطر ربي تدينا الايات نؤمن سوا واليس نمس القران الكريم هاكي تنزول لقد لي دين لا ويسين لاق إدري مناكي هذا عندي الفلاس اسكواس اسكواس وقال حوالان الحول اسكواس ما إلا يعدل اسكواس هذه الزفلاس اسكواس إدري مناكينس إدري مناكي لقد ضمن النصاب النصاب c'est un seuil يعني ان داني ونادي في اللغة ديال ذا امدني ذا mercantile الدين الاسلامي c'est 85 grammes d'or 85 غرام من الذهب ما يبغاش تاكي وكي تبدل يا لا لا سكاني قاعد 30 مليون من بعد يغا 39 يعني كل سكوان يبدا 49 voilà كل يوم شحال. المهم بلي انولي شحال يسوى يون غرام ذهب من بعد نوث 85 غرام 1000 غرام ني ادي شحال ادي فوق شحال مليون mais الساعة شتني وعدل في اسكواس اسكواس القمري طبعا ومنقى يعني يعني شعبان واقي يعني اسكواس فلس واقي الشرط هو كان يبدا الزكي واقي واش الامر وسعر يعني منقر طلافه خاطر لقد يسوف طلافه d'abord اما يعني لقد يخدم l'inventaire ام ام يوني زنوزو التجارة التجارة ينسى تيدي حسب غير كلي هذه سوف يستلس من الدنيا كلي اين دي شكشم لقد يدي حسب الا يني قوالا زمود توالا يعني سعر احتمال اما الدنيا زراوين ذا مغفون زماز دي فكاين سي ولا تدي va pas le compter mais ما الا سوف يطغاو سي زيت ادي جمع يدري مني ادي يخدم le compte général اين يكسع كفريمان اما ال devise اما الدينار اما السلعة ام بعد ولا شحال يدار يعدي سكوس فلاس ادي زكي فلاس يوسف غنسكت ديالي كان كسور ديال عروض التجارة لا لا الحقيقة هذا لو يقدر يتكشم درنا الحوايج لا لا دي سوق كاين يسعى اين يسعى الزراعة المواشي لا لا واش خلاص لا انا الحاج الا من زنوزون ولا ندي فيكلت ما الا دي وين يخدم مثلا اين يدي القاعة القاعة وحدس المال وحدس امور كاين التجارة الركاز voilà التجارة حتى l'immobilier وكيسعى l'immobilier ينس وحسبنا راه يخمني انا الوسائل اللي نستخدم هي الوسائل اللي نحسبها صح لا معنى ما الذي خامني قال غير البيع غادي نحسب 9 5 خامني غادي البيع كل يوم شحال غادي نحسب ما الطوموبيل اللي زنوزو غادي نحسب ما الطوموبيل اللي خدم السيسه الحاج par exemple الوسيلة الوسيلة امني ساعة كاميو ساعة كاميو خام وقال لك الوسائل الرسول صلى الله عليه وسلم يسعى ال car يسعى ال car مثلا مع fourgon وكينو غادي يحسب كاين يدير من يديك الثمن كيف ربي الشيخ كون خارصون تمثل تاكين العشر سوازاريس وان شاء الله كتشي اخرك توعرض الدوار ديك النظام ان شاء الله وان شاء الله انا من يتسوات الخير اكي مثلا اذا كان قبل نسالي تقول تاكي دائما اسمك تي l'adresse l'email تشرعيت arobase ENTV point dz انا ملي الدور تدي تدور نبقاو على خير والسلام عليكم ورحمة الله تعالى وبركاته. السلام.